طبعا الآن احنا نازلين على شلال بالوبلة، يعتبر واحد من أقدم 20 شلال بالعالم. شلال حفرته الطبيعة. يعني كارث يعني كلمة واحدة. عمي شنو الرحمة عندنا بالعراق عمي؟ عمي صورتك. Hallo und unser Lami war nee, unser Wasser. طبعا يوم الاجواء حارة جدا، بعد ماكو دروج. السلام عليكم. اليوم احنا بشلال بالو بلعه بلبنان، راح نصوركم كل المناطق. One minute. Stop, 1 minute. Come on, boy. Come on, boy. Ah, yes. Very good. I love you. مشينا بقى مسافة صغيرة وراح نوصل إلى الأرض المستوية. بنجا. زنجبيل. مال السنافر؟ هذا الزنجبيل مال السنافر؟ طيب ليش ما نزلنا بالعربانه؟ يلا من نصعد بالعربه. في عربيات تنزل بالعربيه. هلا صارت خناقه. روح يا لكي، روح تنزل، no. عجيب، انزل ما الوردة. خذ حذرك شوي. نط نط. الطوابق يونس، بدك تمر؟ يلا.